ڀائو او ڀائو هڪڙو منٽ ته بيهه ادا او سائين هڪڙو منٽ صرف هڪڙو منٽ سائين هڪڙو منٽ هڪڙو منٽ ادا هڪڙو منٽ او ڀائو هڪڙو منٽ ٿورو پليز هڪڙو منٽ هڪڙو منٽ ٿورو ڪم آ مونکي ڀائو ٿورو بيهاريو اتي اتي بس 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 وڏي مهرباني سائين مهرباني توهان جي thank you. ڇاهي ڀاء. سائين هڪڙو منٽ رڳو مونکي ڏيو هڪڙو منٽ صرف هڪڙو منٽ سائين مهرباني توهان جي. ٺيڪ آ ٺيڪ آ. السلام عليڪم دوستو پيارا دوستو اصل ۾ ڳالهه اها آهي ته اڄ مان توهان کي هڪڙي تڪليف ڏيندم هونء به هي هڪڙو ثواب جو ڪم آهي اصل ۾ ڳالهه اها آهي دوستو ته مون کي ديڳ لهرائڻي آهي ان لاء مان توهان کي گذارش ٿو ڪيان ته منهنجي مدد ڪيو اصل ۾ ڇا آهي ته ثواب جي ڪم ۾ مون کي يقين آهي ته توهان ضرور منهنجي مدد ڪندو مهرباني چڱي ڪم ۾ دير نه ڪيو اٿو مون سان هلو اوهان جي وڏي مهرباني. اٿو اٿو مان ديڳ وارو کي وارو کي وڏو مزو ايندو اسان به يڪو بک تي هياسي وارو ڪر ڀڄو اڙي ڀڄ اڙي انو چانو هيڏي آ اڙي ڪمو تون ته اچجانء اڙي الائي ڪاڏي ويو ڪمو اڙي اڙي اچ ته تون ته اچ تون ته اچ يا مٿي کي پچائي اٿئون واه واه خوشبو ڏاڍي ڀلي پئي اچي يار وڏي خوشبو ٿي اچي بابا لاهي وٺ وارو ڪر وارو ڪر اسان کي اڳتي وڃڻو آهي ڏاڍو مزو اچي ويندو ڏاڍو پري تون ته پري خيال سان خيال سان متان ڪري متان ڪري آهستي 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 نه ري واه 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 اڙي بابا کيڏو ڇا آهي پري ٻڌو ته سهي اڙي بابا منهنجو ڳالهائڻ ته ٻڌو ته سهي مون کان يا گهٽ ۾ گهٽ منهنجو ٻڌو ته سهي مان خالي آ سڄي هرو ڀرو مٿان اصل ۾ مون کي مٿان ديڳ خالي لهرائڻي هئي.